ویش، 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 قیچیم. کیشی، 10 گون یالواریرام، او قاب-قاشیغی یو، گینن قیچیم گلمیر. یووارام دا. یووارام، هله واخت وار. بورا بئله بیر قارغا قووالاییر الینی. 10 سری دئدیم، ورزش ائله. یاخشی، دایان، گئده‌رم باشلارام خانخودا کرملی‌نین یانینا. سن کی، سنه وئر. منیم اریمین مغزینه اوخشور، هئچ زاد یوخ. زحمت دستگاهو می‌گیریم. بلی، بلی. خانیم دکتر، بو ورده نه‌دیر؟ من نزدیکه حالوا بیشیره‌جم، بونو وره آپارام بو جور. خانیم دکتر، بو ورده نه‌دیر؟ من نزدیکه حالوا بیشیره‌جم، بونو وره آپارام بو جور. نقشه وئرم. باغیشلایین. آها، اونون اؤزو دئییل. وای، وای، وای. ائوه باخ. ائوه باخ. ارسیندیر. نه وار؟ این مسافرین محترمی که قصد ادامهٔ مسیر می‌شه. پشتتو صاف کن. صاف، بابا، صاف. سن نه بابا، پشت نه؟ من دئییرم دیزیم زوققولدو، سن دئییرسن پشت. ای جک، اسبارا ببر پذیرایی. خودمون می‌ریم طویله. 10 سری دئدیم، ورزش ائله. بیر دنه توالت فرنگینی آل. بابا، حاضر دوزموشم دا. بتردی بو. آرواد، هئچ باشقا گئتدین، هئچ فرق ائله‌مه‌دین. بالا، بئله گؤر، اؤزومه فیکیر ائله‌یم. فرق کی، والله نه عرض ائله‌ییم خدمتینیزه. فرقین الان